Assalamu alaikum bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. La vidéo elle est importante point de vue le message qu'elle véhicule. Par rapport, je continue dans le sillage avec le reportage l'Inder par le journaliste franco-algérien sur la chaîne France 5. France 5, ou qui a soulevé un tollé dans le bled général. Je me répète un petit peu, j'aurais bien voulu que notre diplomatie, que les youtubeurs algériens, les soi-disant يحبوا البلاد et qui passent leur temps à rabâcher les mêmes sujets, j'aurais bien voulu qu'ils participent ou là qu'ils soulèvent un autre tollé par rapport au consul Marocain في الجزائر اللي جا سبنا officiellement, c'est-à-dire c'est des insultes officielles. انا je le dis ou je le redis, قلت لكم هذا المورسو ما نطلقوش. مازال كاين ناس sur ma chaîne qui justifient l'injustifiable ويقولوا لي tu vas voir c'est le temps parce qu'on peut pas se permettre le Maroc ils sont couverts par les puissances étrangères. C'est-à-dire كيفاش قلت لكم انايا قلت لكم الجزائر on sait faire compliqué, on sait pas faire simple. كيفاش نتايا tu provoques un incident diplomatique, parce qu'on a rappelé notre ambassadeur quand même. Tu rappelles ton ambassadeur dans les usages diplomatiques, incident, c'est-à-dire incident journalistique. Derrière, on a eu le courage de faire un incident diplomatique. On a rappelé notre ambassadeur. Tu enclenches une procédure diplomatique lourde derrière, parce que tu rappelles ton ambassadeur, ça le rappelle le tien. Qui m'éroule comme un bras de fer diplomatique carrément. Qui a provoqué qui, comment que ça se fait, les procédures. L'ambassadeur a le poste, comme des négociations entre les deux pays, les deux ministres. C'est déjà compliqué. On a provoqué les gens sur ma chaîne qui me disent on ne peut pas faire la même au Maroc parce que le Maroc ils sont protégés. C'est-à-dire كيفاش تربح العيب للشيكور انت الكبير والشيكور الصغير هذاك le sous-fifre, le sous-traitant نتاعهم. Tu me dis là on peut pas parce qu'ils sont couverts. Font ça derrière ou on peut pas le faire. À la belle si on dégage leur consul, ça va provoquer des problèmes derrière. Font ça chez les Ouhana. كيفاش انت vous contredites. Les messages, c'est de la contradiction totale et flagrante. On l'a fait plusieurs fois. On a convoqué nos ambassadeurs. Quand on convoque les ambassadeurs, c'est diplomatiquement parlant. Normal, on a convoqué notre ambassadeur. Non, tu convoques ton ambassadeur, c'est-à-dire tu ihtijaj du haut niveau, du très trop haut niveau. C'est-à-dire quand un ambassadeur est convoqué, tu suspends le travail diplomatique. Il y a toute une procédure. Tu تربح العيب الفرنسا للشيكور والمروك الصغير à côté جا سبك officiellement parce que c'est des insultes officielles. الممثل الرسمي للجاليه المروكيه في الجزائر الممثل الرسمي باسم محمد السادس. اذا شو محمد السادس نقولها لكم نعاود نقولها راح الوهرن في الاسبلاناد داكوغ راح تحضرها وسبنا قالنا انتم اعداء داكوغ. Donc on n'a pas réagi au jour d'aujourd'hui. Il n'y a pas eu de réaction, je le répète. ما تحلموش, n'imaginez pas des choses qui n'ont pas existé. Faut arrêter. Donc là, notre diplomatie, ou notre ministre, notre président, n'a pas réagi. Par contre, un reportage, aussitôt, on est monté en créneau. Subhanallah, des fois, l'insan raso yhir. J'aurais bien voulu que les youtubeurs, l'homme yahdrou qui parlent dans tous les sens, اليوم كما يقول لكم نبداو ناناليزيو leur contradiction. هذه الكونتراديكسيون الاولى. c'est-à-dire قال لك suivez-moi. قال لك ما نقدروش نربحوا العيب للمروك ونحوزوا الكونسول. او ديبي واش قالوا لك؟ قال لك رمضان الحجر الصحي الحداده مغلوقه. كاع هادوما سي دي فو بريتكست. ومن بعد قال لك ما نقدروش باسكو فرنسا لي بروتيج وعندها دواسه سونسيبل لو كان تعطيهم للمروك كي بيف نو فير دو مال. كيفاش انت ربحت العيب لفرنسا ديريكت للشيكور
le patron. والخدام تحت ما ربحتلوش العيب. Donc انا j'aimerais bien savoir هذا وعلاه اسكو عندها تبعيات ولا عندها تداعيات ايكونوميك. اسكو باسكو ما حبوش يربحوا العيب باسكو ils veulent reconduire le tuyau de gaz. Est-ce que j'aimerais bien savoir وعلاش le pourquoi du comment. D'accord. Donc خاوتنا سمحوا لي جي un appel entre deux. النقطة الأولى. D'accord. هذا يعني first point. النقطة الأولى. النقطة الثانية أحبابنا. النقطة الثانية qui a son importance. الناس اللي راهم مازالهم لي يوتيوبر الجيريان يهضروا قال لك لي زو ان جي اوت بور وهذوك تاع لي جون انترناسيونال كاين كيلكو زو ان جي زعما اللي يديروا الحراك. طرحم باباكم فهموني انا ما فهمتش. هاد زو ان جي كيما يقول لكم ماشي تابعين للماسونيه العالميه ديريكتومون ماشي اوفيسيالمون. هادو سي دي philanthropes كيما اوت بور سي ان philanthrope امريكان صهيوني جبدها. داكور جبدها من راسو الى فينونس. داكور اوني داكور بصح سو ني با دو لوفيسيال. عندنا احنا في الجزائر يا جماعه عندنا دو زورغانيزاسيون. عندنا الغوتاري تحكموا السامبوليك تاعهم. عندهم ان بينيون وداخل البينيون هذوك عندك لي طوال تاع السيبونش. داكور الغوتاري وعندنا اللاينز le Lions. Les deux organisations, c'est des organisations affiliées à la franc-maçonnerie internationale, déclarées, c'est-à-dire elles feront la franc-maçonnerie, les loges elles-mêmes, que ce soit la loge affiliée anglaise ou la loge affiliée française, تعترف بوجودهم وتقولها علنية باللي الناس اللي لداخل. وهذه les organisations sont financées par les loges maçonniques, entre autres françaises et anglaise. تقولها لك اسمع عيناني. نهار اللي هاد لي زورغانيزاسيون جاو لعندنا للجزائر حنايا جاو دومونداو لاغريمون عطينا لهم لاغريمون en sachant que c'est des organisations affiliées ماشي discrètement directement لا في الماسونيه العالميه والصهيونيه العالميه عادي tout le monde le sait. تحكم طفل صغير ça te prend une minute. Tu vas sur Google, تحوس غوتاري تحول les symboliques تاع les organisations وقتاش تكرياو شكون كرياهم تلقاوهم سي دي فرون-ماسون طالعين في لي سترات دو لا فرون-ماسونري لي كرياتور وتابعين c'est-à-dire تابعين ديريكتومون فينونسيرمون تابعين لا فرون-ماسونري. داكور كيما الغوتاري تلقاو فيه الدبلوماسيين بزاف. اللاينس فيه النساء بزاف. سي اون اورغانيزاسيون دو فرون-ماسونري تابعه لي لوج فيمينين اوروبيان. عادي خرج لك للعيب. كيفاش يا لي يوتيوبر الجيريان تنددوا وتقولوا اوت بور ويديروا لنا الكومبلو منا وانفلتراونا ويديروا واحد الخدمه للحراك الوغ كو عندكم دو زورغانيزاسيون خارج لك للعيب ديريكت يقول لك انا فرون ماسون انا تابع منظمات صهيونيه ولاغريمون تاع الدوله تاعك عطات له لاغريمون وانت يا عادي tu prends ça normal tu me dis non c'est pas pareil non qu'est-ce que vous allez me trouver comme argument تقولوا لي اللايونز والروتاري ماشي كيف لا حبيبنا ماشي c'est pire que haute port. عندكم directement je vais vous bombarder sur la vidéo هذه de liens تشوفوا الاجتماعات وتشوفوا النساء في les organisations تاع اللايونز من تشوفوا غير لي ساك ديور وتشوفوا لي écharpes شانيل والنساء تاع على بالكم شكون طلع الفوق sans citer de nom ou dire qui ou les filles de qui الداخل ونوري لكم الغوتاري تشوفوا دبلوماسيين الفرنسيين. داكور كاين ميم دي ريتوال يديروهم هاد الناس علانيه في الاجتماعات ويعطيو للناس يعطيو لهم دي ميداي افيك لي سامبوليك تاعهم لداخل منا وكي تدخل في هذه المنظمات يسهلوا لك لوبتونسيون دي فيزا باش دير اجتماعات الماسونيه في اوروبا عادي. C'est-à-dire كي عندك هاد لي دو quand tu as ces deux organisations chez toi بلاغريمون تاع ليطا ça m'étonnerait pas كاع كو كاين اون لوج ولا زوج كاشي في الجزائر. دونك كيفاش راكم تحاربوا في لي شيمير تحارب لي في اوت بور انا تقول لي اوت بور ويخدموا سور انترنت ils ont pas besoin de haute port راهم عندك ديجا انفلتري في لا اوت سوسيتي الجيريان وانفلتري عند لي او فونكسيونير ولي ريسبونسابل الجيريان نساهم في اللاينز ورجال في الغوطاري صافا كوم سا. دوك واش راك تلقى لي جوستيفيكاتيف قبل ما تحاربوا
الصبيغه ولي سامبول ولي ديسان. اذا كنتو رجال ديروا فيديوهات ونددوا وقولوا سو ني با نورمال que l'État algérien, le ministère de la Culture, le ministère de l'Intérieur, d'accord, a les agréments de هاد المنظمات. وإذا ils n'avaient pas le choix, qui nous explique pourquoi ils lui ont donné les agréments. Les agréments قدم بزاف حبابنا. الروتاري واللاينز قدم بالبزاف، ماشي حاجة جديدة، ماشي حاجة جديدة. نعطيكم اتيتر انديكاتيف، لو روتاري اللي في الجزائر بالتسعينات ديبي لي زاني 90 هو عندنا، وعادي العالم الاسري يعرف. دونك هذيك زعما تو الموند سي ريفي. دونك انا هاد الاسئله جو ملي بوز، وعلاه لا ديبلوماسي الجيريان ا بو ساتاكي او باترون الفرنسا ديريكت ربحنا لهم العيب. اون رابل نوتر امباسادور احتجاج اوفيسيال اون مونتو كرينو ولو سوفيفر ليكزيكوتون تاع فرنسا ما درنا له والو. دونك كيفاش نتايا تخاف فرنسا كيما قال لي واحد لابوني قال لي فرنسا تعطي الدواسه لشكوبيستان؟ كيفاش نتايا اللي عنده الدواسه ما خفتش منه، تا با يو بور دو لوي، tu es monté au créneau direct مع لا 5e puissance au monde. طلعت معاه عيط لومباسادور، بعث الطياره حجر صحي ماشي حجر صحي. t'as fait ce que t'avais à faire. الجزائر elle a fait ce qu'elle avait. بصح pourquoi elle le fait pas مع شكوبيستان؟ هذا هو السؤال. هذا كيما يقول لكم très grande question. J'aimerais bien qu'on me donne une réponse logique. ما تدعوليش les réponses من راسكم. Parce que la majorité الناس qui sont actifs sur YouTube عندهم 30 ans 25 ans حتى 35 ans. ما تشفاوش بزاف حوايج. Vous vous rappelez pas de beaucoup de choses. La décennie noire, vous étiez des bébés, vous étiez des enfants كنتو في البريمير ولا في الكوليج. الناس تشفى لواحد الاشياء. انا الغوتاري انايا عودوا بلا كلمه انا وليد حيدره. الغوتاري في 95 96 كنت نسمع به وعلى بالي واش يدير وعلى بالي لا فونكسيون تاعو. وين كنتو نتوما؟ vous étiez où؟ وين كنتو نتوما؟ vous étiez où؟ je me suis renseigné, je me suis pris la tête في هذاك الوقت. qu'est-ce qu'il fait هذا؟ طاك قال لك باللي فوالا هاي منظمه منا. je me suis dit tiens, j'ai fait mes recherches, صدها باللي ماشي affilié, c'est-à-dire la franc-maçonnerie internationale la déclare que les deux organisations تاعها direct ادخل في الحيط, fonce dans le mur. D'accord? Est-ce que Taouana sont capables à terme de leur retirer les accréditations? Je ne pense pas. بلا ما ندخل في الكومبلوتيزم ونقول لكم بلي اوني انفيتري ما يقدروش ما يدناولهمش. باسكو كاين جزائريين في لي اوت سترات ils sont directement là-dedans, impliqués là-dedans. نساهم في اللاينس والرجال في الغوتاري. اذا عندك نساء في اللاينس بار سونتين والرجال بار سونتين في الغوتاري، على بالكم باش تدخل في هاد لي زورغانيزاسيون سي با مسيو لوندا يدخل. عندك دو بارامتر، ou تكون influent au niveau financier, c'est-à-dire ça عندك الدراهم، tu es quelqu'un de connu بمليار، عندك de l'argent، ولا homme politique ولا homme d'état. ما تجيش طبطب بونجور تجي ندخل يقول لك انت شكون حبيبنا. ça veut dire quoi? ça veut dire بلي les femmes et les hommes d'état algériens داخلين في المنظمه هذه عادي. يعني ما vous allez pas me sortir du n'importe quoi dans votre tête. قلت لكم انا كنت يعني في حضره ساكن معاهم لداخل ونعرف هذه المنظمه من 95. نعرفهم من 95. vous étiez où? je le répète, vous étiez où نتوما في 95؟ اسكو كنتو تهضروا على هذا الشيء؟ اسكو كنتو تخموا على هذا الشيء؟ اسكو la franc-maçonnerie mondiale vous كيما يقول لكم vous avez pris la peine de vous renseigner عليهم؟ دونك فطن tout le monde فطن، الناس كاع فطنت. complot, franc-maçonnerie depuis l'avènement d'internet. D'accord حبابنا، هذا très important. النقطة الثانية والنقطة الثالثة que je vais soulever qui est très importante par rapport toujours au sujet هذايا. le journaliste franco-algérien هذا اللي جا دار الروبورتاج apparemment كان معاه minimum un caméraman. donc كانوا زوج، كان قاوري معاه، كان معاه قاوري واحد يدير prise de sang وهو le journaliste en lui-même. d'accord? حبيت نسقسيكم est-ce que vous savez qui dit un journaliste, un groupe de journalistes étrangers, la procédure d'obtention de visa نقولوا هذا جزائري دخل نورمال les deux اللي كانوا معاه الكورة. la procédure d'obtention de visa
من الكونسولا الجيريان هنايا حتى باش يدخلوا للجزائر سورتو بور دي جورناليست. على بالكم كيفاش سي تري تري كومبليكي. يديروا اون دوموند، يفورمول اون دوموند اوفيسيال ماشي فيزا نورمال توريستيك هذايا. باسكو فيزا توريستيك tu fais une demande de visa touristique en Algérie تلحق لاباف، سمحوا لي يجي ان اوتر ابل، تلحق لاباف في الجي ولا في وهران ولا يحلوا يلقاو عندك كاميرا بروفيسيونيل اون بيرش ميكرو بريز 200 منا، يسيزيو لك الماتيريال ديريكت وتكملها عند الدي ار اس في لايروبور ديريكت. وين حبيبنا هناك جزاد منا تاع الماتيريال واش قاعد دير؟ سيد جيب كاميرا بروفيسيونيل حطها دون اون فاليز وهبط وما ديكلاريهاش، ولا سيد جيب درون كي فيلم في الجزائر وتشوف اش يديروا لك في الايروبور. ما تدخلش هكذا. لا بروسيدور دوبتونسيون دو فيزا جازت من لو ريسبونسابل الملحق العسكري يعني لاتاشي ميليتير في الكونسولا اللي جا عطاو لهم الفيزات فيهم. étudia الدوسيي لي نون برينون et normalement il fait même une enquête vite fait على لي بيرسوناج هذوما اسكو sont recherchés ماشي recherchés منا اسكو دايرين ديجا des polémiques, est-ce que داروا déjà des reportages bizarres qui ont créé la polémique, il peut se renseigner sur les personnes. D'accord. والكونسول سينيا لحقوا الجي عمرو فيش بوليس واش فيها ديستيناسيون ولا كرايا شكون يبيتك يعني كاع لي رونسينيومون. لا فيش بوليس انت كي تكون جا في الجيري والجيريا تلحق يحطوها دون ان كوان. بصح كي تكون اترونجي لا فيش بوليس تاعك تروح عند دي زوتوريتي كومبيتونت، انت تجوز يكاشي لك لا يكمل هذاك البافي يصير في دي فيش بوليس تاع لي زيترونجي يديهم لي زوتوريتي. قال ثلاثه دخلوا 3 جورناليست عندهم اكريديتاسيون من الكونسولا، هاو حبيبنا لي فيش بوليس ستادير يعرفوهم وين راهم رايحين يرقدوا وين رايحين يباتوا اسكو ريزيرفيو في لوتيل كاع لي رونسينيمون يخرجوا. داكور. و اون بلوس لو بير دو بير باش تفيلمي في الجزائر ولا ميم على ليترونجي كون تو جورناليست لوكال ناسيونال من حقك تديبلاسي وتفيلمي. بصح dans certains cas ou certains emplacements il te faut des autorisations spécifiques. بصح كي تكون étranger c'est pire. il t'exige الجزائر عندها une procédure elle t'exige يكونوا يتبعوا فيك مصالح الامن، ما تمشيش وحدك. انايا في البلاد يا تري لونطون كنت في البلاد جاو سقساونا دي جورناليست داروا معنا انترفيو برا سيتي دي جو ما رابيل بلو كال تيليفزيون معاهم زوج سيفيل قاعدين اونغونتري هكذا معاهم زوج سيفيل يسمعوا واش راك تهضر واش راك دير واش راهم يهضروا كاس كي راكونت كوم كونري او جون باسكو il aurait pu me poser n'importe quelle question. في الجزائر ان جورناليست étranger ما يسيركوليش وحده. شوفوهم vous pouvez les voir هذوك تاع الجزيره ومنا وتي اف 1 ولا 2 اللي جاو فيلماو في الحراك لا بوليس ايتي اومني بريزونت جوست ا كوتي وهما اللي يدوهم في لي فيكول تاعهم بيرسونيل ما يخلوش يسيركل كيما يحب باسكو كابابل يجي يفيلمي لك نيمبورت كوا يي بو فيلمي دي سين ماشي ملاح. ستادير اذا صرا دي ديباسمون لا بوليس الجيريان بو لو دير دون موا تو الكاميرا تاعك ايفاسي هذا الباساج، ولا بوليسي شاف لا بوليس ولا واحد قال حاجه ماشي مليحه قال يحبسوا هذاك المسؤول قال حبس حبيبنا فيلمي هذا الباساج هذا اللي قالوا شاف. Est-ce que vous comprenez ce que je veux dire? En Algérie, tu ne filmes pas comme tu fais, comme tu veux. Tu ne fais pas ce que tu veux. بالأخص journalistes étrangers. كيفاش سيركيلو كيما حبوا؟ Parce que vous avez remarqué في الروبورتاج راحوا الوهران راحوا تيزي وزو تبعوني راحوا الوهران راحوا تيزي وزو راحوا الألجي فيلموا في الليل فيلموا dans des quartiers populaires فيلموا en bord de mer فيلموا الحراك plusieurs plans في الحراك. Donc ça veut dire à peu près c'est un travail minimum une semaine. Minimum. كيفاش سمانة prise de son film caméraman ou journaliste 3 étrangers qui se baladent بالماتيريال de prise de son et prise de vue في الجي سيركل روح تيزي وزوك. شفتوا البراجات تخرج من الجي نورمال؟ اسكو تخرج من الجي نورمال؟ ما تخرج من الجي نورمال. كاين باراج يشوفك يخزر يلقى قوار الداخل سير يحبس وين رايح. C'est quoi ça? C'est maintenant autorisation. Ça veut dire que j'ai déduit quoi? J'ai déduit qu'ils étaient escortés par des forces de sécurité algériennes. C'est pour ça Jazouri قدر يروح الوهران ترافيرسا كاع الغرب ما كاش اللي يحبسوا ترافيرسا كاع الشرق ما كاش اللي يحبسوا. كيفاش جا فيلم il aurait pu alors يروح لا سونترال تاع عين والساله يفيلمي يروح
Les sites de l'armée sont ciblés, filmés. Donc, si vous justifiez, vous me dites non, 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 ils ont dû. Non, non. Mais je cherche des images. Des images ou des reportages tels que celui-là, c'est que les forces de sécurité كانوا معاهم هما غير يجوا يحبسوهم يجبد الكارطه قال سي بون راني معاها يجوزوا سيركولي دوك عطاو لهم ليطا الجيريان ماشي ليطا لي ريسبونسابل الجيريان باسكو قدم الفيديو هذوما ماشي جدد سيتي بالك با الديبيو تاع الحراك لو ميليو اون فادي قبل الفوت من لي زوتوريتي الجيريان كاين دي زوتوريتي كومبيتونت deux ou les trois ministères signaient les autorisations et ils étaient escortés comme à notre usage par des agents civils. Des agents civils, c'est la procédure. Mais c'est impossible. Les journalistes في الجزائر électron libre et d'or. Vous pouvez demander aux plus vieux ou les ناس اللي تعرف اللي تخدم في الدومين journalistique. Le domaine journalistique, il est encadré. ما تديرش واش تحب تفيلمي واش تحب وتهضر واش تحب. D'accord? Des fois, il sera au تجاوزات يسيزيو له الماتيريال كاع. يسيزيو لك الماتيريال. كيفاش هذا خرجوا فيلما واش حب دار واش حب سيركولا راح للديكيات فيلما دي جون راح للسطح راح للوهران راح للقهاوي راح قريب دخل الحمام فيلما الناس زلطه. ونورمال. Donc il y a une anomalie. Avant de blâmer les gens, j'aimerais bien que les autorités compétentes fassent une enquête où ils blâment ou le Jazairien. Tu insultes la belle famille de ton frère. Ton frère. Parce que c'est lui. هو اللي ما رفد لكش الشان كيما نقولوا حنا عندنا qui t'a pas donné de valeur vis-à-vis d'eux باش يقدروا يوصلوك هو اللي ما دارش باراج بينك وبينهم خلاهم باش يربحوا لك العيب. دونك قبل ما نضاربوا مع الناس نضاربوا مع تاوعنا قبل فو فير دو نيتواياج دون نوتر بيي باش ما نلحقوش لهاد الدرجات نيتوايو القضيه تاع القنصل parce qu'il faut du nettoyage on a ouvert une porte donc avec le consul تاع البنغلاديش الconsul تاع l'Éthiopie, l'Érythrée, les pays du monde, عطيتوا لهم كا ديكول يقدر يقول لك انا وعلاه تربح لي العيب مروكي جا لهنا دور ماشي مي با دون الكونسولا في ليسبلاناد في وهران طيح لك سبك دار انسيدون ما درتو له والو انا واش قاعد دير لي دونك tu es en train d'ouvrir la porte à n'importe qui et vous allez voir il y aura des incidents diplomatiques en Algérie en cascade. Parce que on n'a pas pris des positions fermes et des décisions fermes. La fermeté, le laxisme, les anciens abonnés, je fais عليا. قلت لكم تطلق روحك ترخف روحك في الدنيا هذه تجي شيكور. تهبط السروال يجي شيكور. لازم تزير روحك. كون راجل وصنديد وواقف كجزائري. هذه النقطة الأولى. المنظمات احنا اون كومبا. المنظمات المخبيين والمنظمات اللي خارج لك للعيب وصافي 30 ans qui s'active chez toi ou 30 ans qui ramasse des fonds ou 30 ans qui démarche les gens ويدخل les gens dans l'association هذيك كاين des milliers d'Algériens في الروتاري وفي اللاينز وانت ساكت وتحارب لي اوتبور باسكو اوتبور يفون دو ترافاي سور انترنت ويسربيو الكتابات لا لا حبيبنا ابدا بالحاجه الباينه ومن بعد روح للمخبي حنا عندنا هيك لا دوفيز قلت لكم طلق واش في يدك وتبع واش في الغار. 2 et niveau 3 le reportage هذا qui fait polémique لازم نبداو نحوسوا شكون الجزائريين parce qu'il y a eu au moins dans la chaîne de l'obtention du visa حتى الدخول للجزائر يا يوم واحد 10 signataires واحد 10 مسؤولين جزائريين سينياو شكون هاد 10 مسؤولين اللي سينياهم تجبدوا لي فيش بوليس تاعهم وليستوريك تاعهم وعاقبوا الجزائريين اللي داروا اللي سمحوا qui ont permis qu'on arrive à ce genre de situation polémique لداخل في بلادنا خصونا لي بوليميك في الحاله اللي رانا فيها داكور دونك قبل ما نضربوا مع الناس faisons le nettoyage chez nous avant والسلام عليكم